السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں مئے صحابی، عظیم صحابی بلال ابن رباح رضی اللہ تعالی عنہ۔ سبحان اللہ۔ اے یک حبشی غلامے بیتا، امیہ بن خلف ءِ۔ وہدے کہ ایشی ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعوت اسلام ءِ بارہ ءَ اشکو، اے ہما اولی چند مردماں چہ بیتا کہ ایمان کاری، اسلام کاری۔ گڑا ایشی ءِ مالک ہمے امیہ کہ ایشی گپا صحیح بی، گڑا سک باز ایشی ءَ اذیت داں، بے اندازہ۔ ایشی ءَ روچ ءِ سرا سزا داں، روچ ءِ گرم ءِ سرا ایشی ءَ را واپینی و گرمیں ڈوک ایشی ءِ دلبند ءِ سرا ایر کاں۔ چی گوشیت؟ گوشی، اے بلال، یل بدے ہمے محمد ءِ دین ءَ کہ تو ایشی ءِ سرا ایمان آرتا، بیا پدا مئے دین ءِ توکا۔ بلے سبحان اللہ، چی ایمان بیتا بلال رضی اللہ تعالی عنہ ءَ، گوشتگی، احد احد۔ نہ منتگی ایشی ءَ، گوشتگی، انا، و محمد ءِ دین ءَ یلہ نہ دیاں۔ اللہ سبحانہ و تعالی یکے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم صحیح بی کہ بیا بلال رضی اللہ تعالی عنہ ءَ ایمان آرتا، بلے بلال رضی اللہ تعالی عنہ چو اذیت دیگ بیگئیں، سزا دیگ بیگئیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم سک بے چین بی ایشی واسطہ۔ گڑا یک دیوانی نبی صلی اللہ علیہ وسلم ذکر کاں، یا کاش یکی بی بی کہ بلال رضی اللہ تعالی عنہ ءَ امیہ کرا چی آزاد بکاں۔ ابو بکر صدیق کہ ہرچ اے ڈولے نبی صلی اللہ علیہ وسلم ءِ کارا دیما بیتا، آ سرپد بی کہ نبی صلی اللہ علیہ وسلم چی لوٹگائیں۔ پاد کے روتے وتی لوگا چی زرن زیری اور رو امیہ بن خلف ءِ کرا، گوشی، بلال ءَ آزاد کنگے چچو قیمت گرے تو؟ روایت ءِ توکا کہتے، گوشی کہ 10 دینار، آ دینار ہما سہر ءِ ٹکر بیتگاں کہ 10 دینار یا درہم ہمے ما گراں۔ گڑا ہما ٹیما 10 ہمے سہر ءِ ٹکر آئی ءَ را دنت، گوشی، بزی آزاد کن بلال ءَ۔ گڑا بلال آزاد بی و پدا ماشاءاللہ تاریخ سک دراجی بلال رضی اللہ تعالی عنہ ءِ، بلے بلال کہ آزاد بی نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا کہتے، اور اے ہما بلالے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ مؤذن بیگ ءِ شرف ایشی ءَ را حاصل بی۔ سبحان اللہ۔ اے اسلامے کہ مردمانی درجاتاں برزتر کن۔ اے اسلامے کہ مردمانا عزت داں کہ بلال ءِ وڑے حبشی غلام نبی صلی اللہ علیہ وسلم ءِ مؤذنے، اور ایشی ءِ فضائل ہمدا ہلاس نہ باں۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جنت پیش دارگ بی یک موقعی ءَ، گڑا واپس کہ کیتے بلال ءَ جست کن، گوشی، بلال، منا یک گپے بگو، من جنت ءَ تئی پاد ءِ آواز اشکتگاں۔ تو چونیں عملے یا چونیں کردے تو کنے کہ تئی آواز، تو زندگے دنیگا ہمے دنیا ءِ توکا ئے۔ بلال رضی اللہ تعالی عنہ، بلے آئی پاد ءِ توار جنت ءَ پیدا کن۔ تو چے عمل کنے؟ گڑا بلال رضی اللہ تعالی عنہ گوشی، یا رسول اللہ، منی چوشیں خاصیں عمل و نیاں، ہما عمل ءَ کہ تو گندگا ئے شمے دیما یاں۔ ہاں، یک ما عملے انچینے کناں کہ ما وہدے وضو گراں، ہرچ بھی ٹیما وضو گراں، من دو رکعت نفل واناں۔ ہمے تحیت الوضو ما گوشنے، ہمے دو رکعت ما واناں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشی، ہاں، ہمے آ وجہ ایں کہ تئی ہمے عمل ءِ وجہ چے تئی پاد ءِ توار جنت ءِ توکا پیدا کن۔ سبحان اللہ۔ اور اے آ اسلام ایں، بچا کہ اسلام ہمے قوم پرستی و نسل پرستی، ہمے چیزے ہلاس کنگا اتکا کہ بلال رضی اللہ تعالی عنہ یک حبشی غلامے، چے درجہ آئی رست ہمے اسلام وجہ چے کہ اسلام اے چیز نچاری کہ کئے سیاہیں، کئے اسپیتے، کئے سہرے، کئے چے رنگے، انا، بلے اللہ سبحانہ و تعالی کرا چے چیز چارگ بی؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ سبحانہ و تعالی کرا مردم تقوی چارگ بی، ہمائی کہ تقوی گیشترے و شترے، اللہ سبحانہ و تعالی کرا دوسترے و شترے مردم ہمائی۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔